بسم الله الرحمن الرحيم بسم الله والصلاة والسلام على رسول الله. سورة نوح. أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ اتبك الله بالله بألله من الشيطان كسيطان الرجيم كالله زنت كتباررو. بسم الله الرحمن الرحيم. بسم الله بألله سم الرحمن إذن تسفي بهونو الرحيم روح بهونو جيتا سم اجمر الله بانببين. إنا أرسلنا نوحا إلى قومه أن أنذر قومك من قبل أن يأتيهم عذاب أليم. إنا أرسلنا إنك كلاكن نوحا نبي الله نوحا يمجمر يوم ملكتنيا إلى قومه ودهزبوتشو أن أنذر أستنقك يالنسنهون قومك ህዝቦች የተላከባቸውን አስጠንቅቃቸው من قبل ከዚያ በፊት ከምን በፊት አየእቲየሁም ከመምጣቱ በፊት በነሱ ላይ عذابun አሊም አሳማሚው ያላህ ቅጣት በነሱ ላይ ሳይመጣባቸው በፊት አስጠንቅቃቸው ወደ እውነተኛ ወደ ተፈጥሮ ሃይማኖታቸው ወደ ተውሂድ እንዲመለሱ ንገራቸው። قال يا قوم إني لكم نذير مبين. قال ኑህም በተራው ያላህን መልእክት ተቀብሎ ምን አላቸው? يا قومي ህዝቦቼ ሆይ ኢኒ ለኩም እኔ እኮ ለእናንተ ነዚሩን አስጠንቃቂ ሙቢኑን ግልጽ የሆንኩ አስጠንቃቂ ነኝ አላቸው። ይዞ የመጣላቸው መልእክት ደግሞ ምን ይመስላል? أن اعبدوا الله واتقوه وأطيعون. أن اعبدوا الله اللهم ببتشينت أملكوت واتقوه السنم فروت وأطيعوني ملكتون يجي الله دمو يمتهوت أني نيننا أني يجي يمتهوت ملكت أني تاززوني على إهين كادرقاتشو يغفر لكم من ذنوبكم ويؤخركم إلى أجل مسمى إن أجل الله إذا جاء لا يؤخر لو كنتم تعلمون. يغفر لكم الله كوي مراتشوهال لنانت من ذنوبكم كونجلوچاچو ويؤخركم يازغياچوهال إلى أجل مسمى اتوسنو غيزي درس بركة يالله هيوت يسطاچوهال. إن أجل الله يا الله وساني يا الله فردكو إذا جاء بمطاچ غيزي لا يؤخر اسوكو بفصوم امتزغي አይደለችም ትፈጸማለች። لو كنتم تعلمون ይሄን የምታውቁ ቢሆን ኖሮ ከወንጀላችሁ ከክህደታችሁ ተመልሳችሁ ወደ ተፈጥሮ ሃይማኖታችሁ ወደ እስልምና ወደ ተውሂድ ትመለሱ ነበር፣ አላህንም አታምጹትም ነበር። قال رب إني دعوت قومي ليلا ونهارا. قال نوح عليه السلام ربي ጌታዬ ሆይ إني أنيكو دعوت تطرهኝ قومي ህዝቦቼን ليلاً بلليتم ونهاراً بكأنمكو طرهاچو ودانت እንዲመለሱ. فلم يزدهم دعائي إلا فرارا. فلم يزدهم ነገር ግን እኮ አልጨመረላቸው ዱዓኢ የኔ ጥሪ ኢላ ፊራርን ከኔ መሸሽን ከጥሪው መሸሽን እንጂ እኮ አልጨመረላቸውም። وإني كلما دعوتهم لتغفر لهم جعلوا أصابعهم في آذانهم واستغشوا ثيابهم وأصروا واستكبروا استكبارا. وإني أنيكو كلما دعوتهم ሁሌ በጠራኋቸው ጊዜ ሊተግፊረ ለሁም አንተ እንድትምራቸው ጀዓሉ ያደርጋሉ እኮ አሷቢዐሁም ጣቶቻቸውን ፊ አዳኒሂም ጆሮዎቻቸው ውስጥ ይከታሉ መልእክቴን ላለመስማት። ወስተኽሸው ይሸፍናሉ እኮ ደግሞ ثيابهم ልብሶቻቸውን ፊቶቻቸው ላይ እኮ ደግሞ ጣል በማድረግ ይሸፍናሉ። ወአሰሩ ዘወተሩ ወስተክበሩ ኮሩ استكبارا መኩራትንም እኮ ኮሩ። ثم إني دعوتهم جهارا. ثم إني كزيام እኮ እኔ ተስፋ ሳልቆርጥ ደግሞ دعوتهم ጠራኋቸው جهارا ጮክ ብዬ ደግሞ ጥሬን አስተላለፍኩላቸው። ثم إني أعلنت لهم وأسررت لهم إسرارا.
ثم إني እኔ ከዚያም እኮ ደግሞ አዕለንቱ ግልጽ አደረግኩላቸው ለሁም ለነሱ ወአስረርቱ በሚስጥር ደግሞ ጠራኋቸው ለሁም እነሱን ኢስራረን መመስጠርን እየመሰጠርኩ ያንተን መልእክት እኮ አስተላለፍኩላቸው ጌታዬ ሆይ فقلت استغفروا ربكم إنه كان غفارا فقلت አልኳቸውም استغفروا ምህረት ለምኑ ረበኩም ጌታችሁን ኢነሁ እሱ አላህ እኮ ካነ ገፋራ ምህረተ ሰፊ ምህረተ ብዙ የሆነ ጌታ ነው አልኳቸው يرسل السماء عليكم مدرارا ويمددكم بأموال وبنين ويجعل لكم جنات ويجعل لكم أنهارا يرسل السماء كدامنا كودمو يلكلاچوحال عليكم بنانت لاي مدرارا يتنبوبوا زنابنكو يلكلاچوحال الكواچو ويمددكم يلغساچوحال بأموالين ገንዘቦች ይሰጣችኋል ወበኒን ልጆችንም ወይجعل لكم ለናንተም ደሞ እኮ ያደርግላችኋል አላህ ጀናቲን የአትክልት ቦታዎች ወይجعل لكم አላህ እኮ ያደርግላችኋል አንሃረን ወንዞችንም ይሰጣችኋል ምህረት ለምኑት እሱን ما لكم لا ترجون لله وقارا وقد خلقكم أطوارا ما لكم من ሆናችሁ ነው አላቸው ኑህ عليه السلام የተላከባቸውን ህዝቦች لا ترجون لله وقارا ለአላህ የሚገባውን ክብር ማትሰጡት ከወንጀላችሁ ከክህደታችሁ ተመልሳችሁ እጅግር ለሱ የሰጣችሁት ማትሆኑት በምን ምክንያት ነው ምን ምክንያት አላችሁ አላቸው ከዛም በኋላ ያላህም ማስረጃዎች ሊደረድርላቸው ነው ምን ሲል وقد خلقكم አላህ እኮ በርግጥ ፈጥሯችኋል አጥዋረን በደረጃ ስትሆኑ ከፍትሆት ጠብታ የረጋደም ከረጋደም የታኘከ ስጋ የመሳሰለውን ያደረገ እኮ በስቴፕ በደረጃዎች ነው የፈጠራችሁ አላቸው ألم تروا كيف خلق الله 7 سماوات طباقا وجعل القمر فيهن نورا وجعل الشمس سراجا ألم تروا أتملكتم من كيف خلق الله انديت اندفتر 7 سماوات 7 سماوات طباقا አንዱ ካንዱ በላይ የሆነ ሲሆን አድርጎ 7ቱን ሰማያት እንዴት እንደፈጠራቸው አታዩምን وجعل القمر ጨረቃንም እኮ ደግሞ አደረገ ሰማይ ላይ ማለት ነው فيهن نورا አብሪ ስትሆን وجعل الشمس ፀሐይንም አደረገ سراجا ብርሃን እኮ አደረጋት والله أنبتكم من الأرض نباتا ثم يعيدكم فيها ويخرجكم إخراجا والله الله دموكو أنبتكم أبكالاتشو من الأرض كمدر لي نباتا مبكالنكو أبكالاتشو مانن أباتاتشو آدمن كأفر بمفتر إنانتنكو أبكالاتشو ثم يعيدكم كزيام دمو يملساتشوهال فيها ود أفر ويخرجكم كزيام يوتاتشوهال إخراجا موتاتن دمو توتالاتشو كموتاتشو بوهالا كأفر است دمو تكسكساتشو توتالاتشو والله جعل لكم الأرض بساطا لتسلكوا منها سبلا فجاجا والله الله እኮ جعل لكم ለናንተ አደረገላችሁ الأرض ምድርን ቢሳጣ ልሙጥ ሰፊ እኮ አደረጋት የተዘረጋች لتسلكوا ልትገቡባት ሚንሃ በሷ ውስጥ ሱቡለን ፊጃጃ ሰፋፊ መንገዶችን ሰንጥቃችሁ እንድትገቡባት አደረገ ሲል ለህዝቦቹ ነብይላህ ኑህ አስተማረ قال نوح رب إنهم عصوني واتبعوا من لم يزده ماله وولده إلا خسارا قال نوح قال ألكو نوح دمو ملسو آله ربي ينيجيتا هوي إنهم النزيه زبوتشيكو 950 عمت دعوة كادر كلها بوهالا عصوني أمزوين واتبعوا تكتلوا من لم يزيده اما يتقموا يهونن سوكو تكتلوا منو ماله ገንዘቦቹ وولده ልጆቹ ما يتقموت إلا خسارة كسرة እንጂ
የማይፈይዱለት የሆነን ሰው እኮ እኔን ትተው የኔን ጥሪ ትተው እኮ የማህበረሰቡ ቁንጮ የሚባለውን እንዲህ አይነቱን ሰውዬ እኮ ተከተሉ። ወመከሩ መክረን ኩባራ وقالوا لا تذرن آلهتكم ولا تذرن ودا ولا سواعا ولا يغوث ويعوق ونسرا ومكروا النزي وانا ميبالوتكو ومكروا أسيروا مكرا كبارا تلك هنا سيراكو أسيروا وقالوا ارس بأرسم تبابالو لا تذرون اندات تتو سيلو عززو مانن يمهبر سبو زكاج ميبالوتن انمان يمهبر سبو قنچو ميبالوت منالو وقالوا أهلوكو لا تذرون اندات تتوالو آلهتكم أمالكتوچاچون اندات تتوالو انمانن ولا تذرون اندات تتو بفتصوم ود يتبالون ولا سواعا سواع يتبالون ولا يغوث يتبالون ويعوق يتبالون ونسر يتبالوتنم أمستو حاولت يتسرى اللاتشو هزبو مياملكاتشون أمالك تبلو يازاتشو اندات تتوسيلو يمهبر سبو قنچوچ اتاشلالو تعززو نوكت ألاهنم وقد أضلوا كثيرا ولا تزد الظالمين إلا ضلالا وقد أضلوا برقت قوات مموال كثيرا بزون هزب قوات مموال النزي محبر سبو قنچوچ ميبالوت كراتينوچو جيتاي هوي ولا تزيد الظالمين بدلينوچن اتچمر اللاتشو إلا ضلالا تمتن انجي اتچمر اللاتشو مما خطيئاتهم أغرقوا فأدخلوا نارا فلم يجدوا لهم من دون الله أنصارا مما خطيئاتهم النزي بدلينوچو بتقلالاكو أغرقوا بونجلاتشو يتنساكو اندي سمتو تدرقوا بوها فأدخلوا قبهم نارا الله اساتنكو اسغباچو فلم يجدوا لهم على غنيمكو كالله بكل لمطاباچو قطات من دون الله كالله وچكو امالكتوچاچنن እንዳትተው ሲሉ እንዳልነበረ አንሷረን ረዳት ሆነውኮ ከአላህ ውጭ እነዚህ አማልክቶችም ሆነ ማንም አልመጣላቸውም وقال نوح رب لا تذر على الأرض من الكافرين ديارا وقال نوح قال ربي ينيجيتا هوي لا تذر انداتتو على الأرض بمدر لي من الكافرين ككهديان ديارا أنتن من داتتو إنك إن تذرهم يضلوا عبادك ولا يلدوا إلا فاجرا كفارا إنك أنت قال الله جيتا هوي إن تذرهم أنت بتتواتشوكو يضلوا يتأملوكو عبادك يتقرطني الله باريوچكو ياتأمبهال ولا يليدو أي ولدوم دموكو نزيت أماموج إلا فاجرا أمسأنياننا كفارا كهدين انجيكو أي ولدوم رب اغفر لي ولوالدي ولمن دخل بيتي مؤمنا وللمؤمنين والمؤمنات ولا تزد الظالمين إلا تبارا ربي ينيجيتا هوي اغفر لي لني مارين ولوالدي ولا جوتشين مارلين ولمن دخل يقبان مارلين يت بيتي أني بيتي يقبان مارلين مؤمنا أمانين وللمؤمنين واندمانيوتشن والمؤمنات سيت أمانيوتشن مارلين ولا تزيد الظالمين بدلينيوتشن دمو أتجمر اللاتشو إلا تبارا كاديوتشنم كتفات بكر أتجمر اللاتشو سي نبي الله نوح إهن دعاء لقيتاتشن الله سبحانه وتعالى أقرب مالتنا بأالله فقاد يزاريو بأتشرو قال بقال يسورة نوح تفسير إهني مسلال الله سبحانه وتعالى أوكتيستان رجم دمي كإخلاصنا كملكام سراغا يلدقسن إرس بأرس اندن مامار መጨረሻችንም ያሳምርልን የነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ጎረቤቶችም በጀነት ላይ አላህ ያደርገን ወሰላሙ ዐለይኩም ወራህመቱላሂ ወበረካቱ ሱብሃነከ اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب